بريڪنگ نيوز آهي هتي اوهان سان شيئر ڪري رهيا آهيون عمرڪوٽ مان جتي پاڪستان چوڪ ويجهو گهر مان نوجوان جو لاش هٿ آيو آهي. افسوسناڪ خبر آهي اوهان سان شيئر ڪنداسين نوجوان دليپ ڪمار جو لاش گهر جي ڪمري مان لٽڪيل حالت ۾ مليو آهي اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون اهم خبر آهي عمرڪوٽ کان پاڪستان چوڪ ويجهو گهر مان نوجوان جو لاش هٿ ڪيو ويو آهي. عمرڪوٽ مان خبر آهي جتي پاڪستان چوڪ ويجهو گهر مان نوجوان جو لاش هٿ آيو آهي، نوجوان دليپ ڪمار جو لاش گهر جي ڪمري مان لٽڪيل حالت ۾ هٿ ڪيو ويو آهي، اهم خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون، پاڪستان چوڪ ويجهو گهر مان نوجوان جو لاش هٿ ڪيو ويو آهي، نوجوان دليپ ڪمار جو لاش گهر جي ڪمري مان لٽڪيل حالت ۾ هٿ آيو آهي. تفصيل معلوم ڪنداسين اسان سان لائين تي موجود آهي عمرڪوٽ مان آواز نيوز جو رپورٽر نظر سميجو جي نظر ڇا تفصيل آهن آگاهه ڪجو. عمرڪوٽ ۾ پاڪستان چونڪ ويجهو گهر مان نوجوان جو لاش هٿ آيو آهي، 18 سالا نوجوان دليپ ڪمار جو لاش گهر جي ڪمري مان لٽڪيل حالت ۾ هٿ آيو آهي ۽ نوجوان ذهني توازن مائٽن جو چوڻ ته نوجوان جو جيڪو آهي ذهني توازن درست نه هيو ان ڪري خودڪشي ڪئي آهي واقعن جي اطلاع واقعي جي اطلاع ملڻ تي عمرڪوٽ سٽي پوليس واقعي واري هنڌ پهچي وئي لاش تحويل ۾ وٺي لاش پوسٽ مارٽم لاء ضلعي هيڊ ڪوارٽر جيڪو آهي اسپتال پهچايو ويو آهي فوتي جو مڙهه ضروري ڪارروائي بعد جيڪو آهي وارثن حوالي ڪيو ويو آهي واقعي جي مختلف رخن کان جاچ ڪيون پيا پوليس جو چوڻ آهي ته ۽ ٻيو توهان کي اهو ٻڌائيندو هلان ناظرين ته هن 7 مهيني اندر جيڪو آهي خودڪشين جا واقعا ضلعي ۾ واقعا جيڪو ٿيا آهن اهو ستيتاليهون واقعو آهي ۽ هر خودڪشي جي پٺيان جيڪو جو ڪو نه ڪو ڪارڻ هوندو آهي انهي جي لاء پوليس جيڪو آهي ڪو به اهڙي ڪا خاص ڪارروائي نه ڪري سگهي آهي جي. ٺيڪ آهي اوهان جي وڏي مهرباني تفصيلن کان آگاهه ڪرڻ لاء.